بيٽا، تنهنجي شڪل لٿي پئي آهي. آهين ته ٺيڪ نه؟ سڀ ڪجهه برابر آهي نه؟ ڇا ٻڌايانو بوا، ڊاڪٽري چيڪ اپ کان پوء منهنجي گهر وارا ابورشن جي لاء زور ڏئي رهيا آهن. جنهن ڪري منهنجو من ڏاڍو اداس ٿي ويو آهي. معنيٰ تون ابارشن جي فيور ۾ ناهين؟ نه بوا، مان هڪ ننهي سي جان کي ڪيئن ٿي مان ماري سگهان؟ سڀ ٺيڪ ٿي ويندو. لک گلاب لڳائي تون پنهنجي اڱڻ ۾، لک گلاب لڳائي تون پنهنجي اڱڻ ۾، پر جيون ۾ سونهن ته نياڻيء جي اچڻ سان ئي ٿيندي آهي. نياڻين سان ئي آباد هوندا آهن سڀن جا گهر پريوار، جي نه هجن ها نياڻيون ته سڃو ئي هجي ها هي سنسار. تارن جي ٿڌي ڇانو ٿيندي آهي نياڻي. اڱڻ جي سونهن تتليء وانگر وڌائيندي آهي نياڻي. اوهو بوا، فون کڻو نه بوا. فون به نٿي کڻي بوا. هري اوم بيٽا. ها هلو بوا. هري اوم بوا. ڪيئن آهين تون؟ مس مس ياد ڪيو اٿئي. بوا مون کي توهان سان ڪجهه ڳالهائڻو آهي. اڇا هاڻي تون هيئن ڪر، ڪيڏا ڏينهن ٿيا آهن تون آئي ڪونه آهين، هتي اچ، پوء پاڻ پاڻ ۾ ڳالهايون ٿا ۽ تنهنجيء سس جامن کي وٺي اچ، اڄ کڻي ماني اتي ئي کائجو، هلي اچ هينئر ئي، مان توهان جو ويٽ پئي ڪيان. اڇا. اوڪي، هري اوم. هري اوم بوا. Hari Om. اچو ٺڪرياڻي اينڊ فيملي ڪيئن آهيو؟ ٺيڪ آهيون توهان ڪيئن آهيو؟ اسين بڙيا آهيون ٽنا ٽن آهيون. ويهو ويهو. اري بيٽا ڪيئن آهين تون؟ بوا. مس مس آئي آهين راڻي. ڪيئن آهيو بوا توهان؟ مان فرسٽ ڪلاس آهيان. ويهه ويهه بيٽا ويهه. Thank you. ڪيئن ٺڪرياڻي سڀ ڪجهه بڙيا؟ ها سڀ مزي ۾. او ڪانتا بهن سونل کي چئو بسڪوٽ ۽ پاڻي جي ٽري کڻي اچي. هاء بوا هيپي ويلنٽائنس ڊي. مڻي جي ويلنٽائن ڊي. اري بوا. کڻو ٺڪرياڻي پاڻي ته پيو. ها ها. کڻو. کاء بيٽا کاء. توهان کڻو توهان کڻو. پاڻي پيو. رک وڃي. اري هيڏڙي ڇوڪري ماء کي ڪيڏي نه مدد ڪري رهي آهي. انهي ڪري ته چوندا آهن ڌيء ته ماء، ماء ته ڌيء. ٺڪرياڻي پنهنجا اهي اکر وري ته چئو. ها ها، ٺڪي ٺوڪي ٿي چوان، ماء ته ڌيء، ڌيء ته ماء، جنهن جو سدائين سرهو سائو. ڀلا هاڻ ٻڌاء، تنهنجي ڊاڪٽرياڻي ساهيڙيء کان ڪجريء جي نيڪاليء جو تو ڪڏهن ورتو آهي ٽائيم؟ ان ڳالهه ۾ دير ڪرڻ سولي ناهي. ٺڪرياڻي اڃا هاڻي ته چيئي ته ماء ته ڌيء، ڌيء ته ماء، سي سدائين کڻن سرهو ساء، پوء وري اهو ابارشن ڇو ٿي ڪرائين؟ ٻري، وري ڇا چوان، اهي منهن جوتشين جي چڪر ۾ چيائون هاڻي ڇوڪريء جو ڀوڳ آهي. اڳ ۾ ئي ٻه ڇوڪريون اٿس، ٽين ٽرائي ڪرائيسين، هاڻي چون ٿا ته وري به ڇوري آهي. ڀلا اڳ ۾ ئي ٻه ڇوريون، مٿان ٽين به ڇوري، منهنجو پٽ ته ڪمائڻ ۽ انهن کي پرڻائڻ ۽ پڙهائڻ ۾ ڪنگال ٿي ويندو. وري پٺيان ڪو پاڻي پيارڻ وارو به ڪانهي. اڇا، هڪڙي ڳالهه ٻڌاء ٺڪرياڻي، جيڪڏهن پوٽو ڄمئي ها نه ته ڇا ان جي پڙهائيء لکائيء تي خرچ ڪونه ڪرين ها؟ ها ها، ڇو نه، پاڻ وڪڻي به. ۽ انهي جي ڪنوار جي لاء زيور ۽ ڪپڙا ڪونه ٺارايان؟ ها ها بلڪل ڇو نه جام خوشي ٿي آ مونکي ته هڪڙو جو پٽ ڄمندو ته انهي جي خوشي ته مان ڪندس نه. منهنجا ويا لاڏا شل راڄ ماڻيندي. منهنجا ويا لاڏا شل راڄ ماڻيندي. او سکر جو سونارو گهر ۾ گهرايان سکر جو سونارو گهر ۾ گهرايان پنهنجي لاڏيء لاء زيور ٺهرايان او ڪريان جان قربان ڪريان جان قربان ڪريان جند قربان منهنجا ويا لاڏا شل راڄ ماڻيندي منهنجا ويا لاڏا شل راڄ ماڻيندي. او راڄ ماڻيندي ته سهڻي ڪنوار آڻيندي راڄ ماڻيندي. آڻيندين ته سهڻي ڪنوار آڻيندين. ويا لاڏا شل راڄ ماڻيندين. وي بوا وي. ٿڪجي پيس نچي نچي ڪري. بس بس ٺڪرياڻي، ايڏو خوش ٿيڻ جي ڪا ضرورت ڪونهي. لڀي لٺ به ڪونه جي بابو بندوق وارو. جيڪي ٻه نياڻيون پهرين کان ويٺيون آهن، اهي ڇٽيون. جيڪا هڪ نياڻي قدرت موڪلڻ ٿي چاهي، ان جو تئين خون ٿا ڪرايو. وري رام رام چئو. اهو نيڪالي يا ابراسن ڇا چوندا آهن اڄڪلهه سڀ پيا ڪرائين. اسان ڪئي ته ڪهڙي وڏي هچا ٿي پئي. ٺڪرياڻي، پاپ ته پاپ آهي. هڪڙو ڄڻو ڪري يا سڄي دنيا. انهي ٻار جي هچا ڪرائڻ جي سزا اڄڪلهه گورنمينٽ سان گڏ ڀڳوان به ڏيندو آهي. بوا، ايڏو ناراض نه ٿيو. پٽيو ته نه امان، پٽيو نه. پٽيان ڪونه ٿي. توهان کي ان ڏوهه کان آجو ٿي ڪريان. ڪڏهن اهو ٻڌو اٿو ته پوکجن ڪنڊا ۽ پيدا ٿين گل؟ ڪڏهن اهو ٻڌو اٿو؟ هاڻ تون مون کي پٽاء نه. اگر اسپتال نه ته مان گهريلو ڏس ڪري اها نيڪالي ڪرائيندس. هري اوم هري اوم هري اوم چئو. ڀلا جامن تون ڇا ٿو چوين؟ مان ڇا چوان؟ ڄڻيون اٿس ٻه ٻه ڇوريون، پهرين کائين وري ٽين. ته لوڙي به پاڻ منهنجو ڪهڙو ڏوهه؟ لک جي نالت هجئي نالت هجئي. جامن هڪ ڳالهه ٻڌ، متان ڀليو هجين، توکي خبر ڪونهي، سائنسدان به چوندا آهن ته پٽ ۽ ڌيء جي ڄمڻ جو دارو مدار عورت تي نه، لڳ ڀڳ 95% مرد تي هوندو آهي. عورت ته رڳو ٻج کي پاليندي ۽ پوشيندي آهي. تو ڏٺا رڳو پنهنجا چشڪا. جوتشن جي چڪر ۾ پئجي وئين. پاڻ تي ڪنٽرول ڪيئي ئي ڪونه. اري جھامن جھرڪي، مت ويئي ٺرڪي، چڙهيئي جي چشڪي ته ڪانچ ويئي ترڪي، هاڻي کائين ٿو ڦرڪي. پٽ، مان توکي هڪڙو ٻيو سچو واقعو ٿي ٻڌايان، جيڪو مون مئگزين ۾ پڙهيو هو. سائنس دانن ۾ هڪڙو سائنٽسٽ به هو، ڊاڪٽر به هو، جيڪو رشيا ۾ ابارشن جا ڪم ڪندو هو. هڪ دفعو ان کي من ۾ ٿيو، ڀئي مان اهو ويڊيو ته ڪڍي ڏسان ته ابارشن ڪيئن ٿو ٿئي ته هن ڪنهن ليڊيء جو ابارشن پئي ڪيو ۽ فلم به ٺاهي گڏوگڏ ته جيڏي مهل ابارشن ۾ ٻج تي ايڪشن ڪندا آهن پهرين هيٺان ٻج کي ڌڪ هڻندا آهن ۽ پوء ڌيري ڌيري مٿي ته ڊاڪٽر پهرين ٻج کي هيٺان ڌڪ هنيو پر پوء نه جيڏي مهل مٿي تي ٻج کي ڌڪ هنيائين ته اوڏي مهل ئي ان کي جهٽڪو آيو. هن کي جهٽڪو ڇا آيو، ڊاڪٽر جي ويچارن کي جهٽڪو اچي ويو، ڀئي مار، هي ته جيئرو هو ۽ هي ٻار ڪيئن وٺي ڦٽڪيو. هن کي اوڏي مهل ئي ايتري وترشڻا اچي وئي جو هو اوڏي مهل ئي سڀ ڪجهه ڇڏي وٺي ڀڳو ۽ اهو ڏينهن سياڻو هو هاسپيٽل ۾ آيو ئي ڪونه. هن کي من ۾ ئي ڏاڍو اپراڌ بوڌ ٿيو ته مار مون هيڏا خون ڪيا آهن. تنهن کان پوء هن اهو پيشو ئي ڇڏي ڏنو. اها ڳالهه تون دماغ ۾ رک. بوا، توهان مون کي ڏاڍي وڏي اپراڌ کان بچايو آ. مون کي معاف ڪجو. مان اڄ کان ڏاڍي محنت ڪندس ۽ نياڻين کي ڏاڍي ڏاڍي سٺي نموني پاليندس. هل ڪجري، ڇا جو ابوشن؟ هل هلي آرام ڪر ۽ موج ڪر. اڄ هل ته پاڻ ببليء جي اچڻ جي خوشيء ۾ گلاب جو پودو ٿا لڳايون. پڦي، چوين ته سچ ٿي، پر ڏسين ٿي ڇوڪرين جي پالنا ڳري. وري پٽ هوندو ته پوء ماء پيء جي پر گهور لهندو. پٽ. پٺيان ونش کي وڌائڻ ۽ پاڻي پيارڻ جو به ڪم ڪندو. نپٽيء کي ته ڌرتي به جاء ڪونه ڏيندي آهي. هري اوم ٺڪرياڻي هري اوم هري اوم. پر ڀلا مون کي هڪ ڳالهه ٻڌاء تنهنجي هوء جيڪا ڏيراڻي آهي نه ان کي گهڻا ٻار آهن؟ اي بس ادي ڀاڳن واري آهي، ٽي ٻار، ٽيئي پٽ. اڇا، پر رهندي ڪنهن پٽ وٽ آهي؟ پڇ ئي نه، اها ته ويچاري آشرم ۾ رهندي آهي. اڇا، پر هوء جيڪا تنهنجي نڻان آهي نه چتري، انهي کي گهڻا ٻار آهن؟ ادي، ان جهڙي قسمت ته ڀڳوان سڀن کي ڏي. اڇا. اٿس ته ڌيئرون، پر منهنجي نڻان ۽ ان جو گهوٽ عقل وارا. انهن جي پٺيان پڙهائي لکائي انهن جو آئيندو ئي ٺاهي ڇڏيو اٿئي. هڪ ڌيء ته ڪمائيندي سٺو اٿس. ڀلا سنسڪار جو سٺا، سنسڪار سٺا ۽ لڇڻ به سٺا ته ڀلا ان کي بنا ڏيتي ليتيء جي ماڻهن گهري ورتو، شادي به سٺي ٿي ۽ ٻي ڌيء گهر ۾ بيوٽي پارلر هلائي ويٺي آهي ۽ ماء پيء به ان کي ساٿ ڏئي رهيا آهن، الولي پيا ماڻين. ڏاڍو سٺو ۽ ڏسين ويٺي اکين سان مٺڙي ٺڪرياڻي ته ٽن پٽن جي ماء ڌڪن ۾ ته ڌيئرن جي ماء پينگهن ۾، خبر اٿئي ته ان جو سبب ڇا آهي؟ اي ها، سڄو ڏينهن ٽي وين ۾ پيا ستسنگ اچن، ڏسون پيا. ان ۾ هر سنت اهو ئي چوندو آهي. چوندو آهي ته سڀ آهي ڪرمن جو کيل. هي شاباش! ويهو ويهو. ٺڪرياڻي، جڏهن آهي ئي سڀ ڪرمن جو کيل ته جيڪا نياڻي هن دنيا ۾ ايندي ڇا اها پنهنجو ڀاڳ ڪونه کڻي ايندي؟ وري جي توهين انهن کي پاليندا به سٺي نموني، پٽ ڌيء جو ڪو ڀيد ڀاو رکي نه پاليندا ته توکي لکي ڏيان ته توهان جون پوتيون ايتريون سٺيون ٿينديون، ڇو ته توهين ڪرمن تي وشواس ڪري، ڀئي اسان جا ڪرم سٺا هوندا ته اسان جا ٻار به سٺا پلجندا، جي توهين اهڙي سٺي نموني ٻارن کي پاليندا ته پوء هاڻي اهو زمانو ويو. جو ڇوڪريء وارا ڇوڪري وارن وٽ ايندا ۽ چوندا، سائين اسان گانء توهان جي در تي ٻڌي. ائين ڪونه چوندا، پر اهي چوندا. چوندا ته هاڻي اسان ڍڳو توهان جي گهر تي ٻڌو. وري تون ڳالهيون ٿي ڪرين يا گڏهه جون ساليون، ڪڏهن ائين به ٿيو؟ جيڪڏهن هروڀرو ائين نه پڇيو ته تون مون کان لکي وٺ ته توکي ڏيتي ليتي ڪونه ڏيڻي پوندي. ڇوڪرا ڇوڪريون پنهنجن پيرن تي بيٺل هوندا. اهي پنهنجا گهر پاڻ ٺاهيندا، مائٽن تي بوجهه ڪونه وجهندا. سمجهي وڃ سمجهي. پر مٺڙي، پٽ کان پوء ته اسان جو ڪو نالو ئي نه رهندو، اهو ارمان رهندم. مون کي هڪ ڳالهه ٻڌاء، تون مهلا منڊل ستسنگ ۾ ويندي آهين نه؟ ها ها. اتي توهان جا گرو ڪير؟ پهرين دادا واسواڻي، پوء دادا جشن واسواڻي. انهن کي گهڻا ٻار هئا، ڪهڙا ٻار هئا؟ وري اها به خبر ڪونه اٿئي، اهي هئا ئي ڪنوار برهمچاري. ماسي، پوء انهن کي ڪير ٿو سڃاڻي؟ وري انهن کي ته سڄي دنيا ٿي سڃاڻي. اڙي واهه، پوء ته ٿي سگهي ٿو ته تنهنجون پوٽيون به انهن مان ڪا اندرا گانڌي ٿئي، ڪا جهانسيء جي راڻي ٿئي. ڪا سيتا ماتا ٿي ۽ سچي ڳالهه ٻڌائين ٺڪرياڻي، مون تنهنجن پوٽين جو هٿ ڏٺو آهي ۽ انهن جي هٿ ۾ سنلائين ڏاڍي سٺي آهي، تنهنجون پوٽڙيون ٽئي ڀاڳ واريون ٿينديون. سڄي دنيا ۾ نالو روشن ڪنديون. تون منهنجي اها ڳالهه آهي نه دماغ ۾ ويهاري ڇڏ ته مون جيڪو چيو سو سچ چيو هو. پڦي، تنهنجي وات ۾ کير ۽ کنڊ. ڀلا تون پڦي آهين تون ئي کڻي اٿي پلئه پائي. Thank you بوا. پلئه جي پائين تنهنجا کانڊ خالي نه ڪريون. گهر ته تنهنجا سبر ڀريا لال ڀريا ئي آهن. آشائون آهن. ته واپاري هري نام جا. اچن جي آش ڪري. لال تو وٽ گهوٽ گهڻا، ٻيا پڻ ڏاتر ڏيهه ۾، پر تو منجهه مرد مڻيا. ٻيا به جوڇي جهڳ گهڻا، تون قائم آهين ڪل يگ ۾. اچن جي آش ڪري، لال تو وٽ گهوٽ گهڻا، ٻيا پڻ ڏاتر ڏيهه ۾، پر تو منجهه مرد مڻيا، ٻيا به جوشي جڳ گهڻا. تون قائم آهين ڪل يگ ۾. اڄ ته اتر پار ڏي، اڄ ته اتر پار ڏي، منهنجو آيو سانول شاهه. وڻ ٽڻ سڀ ساوا ٿيا. اڄ سائو ٿيئڙو گاهه. ماء چوي ٿي پٽ کي، پٽ مکڻ وٺي آ. ترندو تارازيء ۾، اڄ پئسي لڳندو پاء. اهڙو منهنجو سانول شاهه، جيڪو جوڙون جوڙيندو جڳ جون، آشون پڄائيندو سڀ جون، آشون پڄائيندو جھامن جي گھر جون.